وش اتک کناں گلیں راج، مئے پروگرام سٹوری لائن 360 ءَ ما شمئے ہوسٹ مومل زینب۔ مروچی ما گپ کنیں جان سلامتی ءِ محکمہ کہ یک مزنیں انکشافے کنگ بوتگ کہ 2 ارب اور 4 کروڑ چہ گیش ءِ جو استے، پریسائزلی 2 ارب 4 کروڑ ءِ جو استے آڈٹ رپورٹ ءِ گیچلی ءِ انکشاف بوتگ، کرپشن ءِ انکشاف بوتگ۔ بلوچستان ءَ کرپشن بوگ کوئی نوکی ہبرے نہ، لیکن جان سلامتی ءِ محکمہ کہ ہمودا مہلوک ءَ یک نیمگ ءَ ما گندیں ہچ وڑیں آسراتی نہ رسگ ءَ، سینڈیمن ہاسپٹل بہ بی یا بولان میڈیکل کمپلیکس بہ بی یا ایدگہ ہاسپٹل بہ با، سرکاری یا ڈی ایچ کیو ءِ ہاسپٹلز بہ با، ادا آسراتی نہ بوگ ءِ برابر ءَ مہلوک لاچار ءَ کہ آ بیت کراچی ءَ علاج بکنائینی اور کراچی ءِ علاج جو استے ہمک مردم بھی افورڈ کت نہ کا۔ بلے آئی باوجود ما گندیں کہ اے پیمیں آڈٹ رپورٹس کاینت کہ 2022 چہ 23 جو آڈٹ رپورٹ بوتا، آئی ءِ توکا 2 ارب کلدار چہ گیش ءِ بے قاعدگیانی انکشاف کنگ بوتا۔ اے نوں الگ الگ طریقے ءَ چہ اے کرپشن کنگ بوتگ، مبینہ وڑا کہ آڈٹ رپورٹ انچو گوشگ ءَ کہ کجا فیسانی مدہ کنگ بوتا اور کجا ڈاکٹرانی جو استے الاؤنسز ءِ مدہ کنگ بوتا، کجا آکسیجن پلانٹ فعال کنگ ءِ نام ءِ سرا کنگ بوتگ اور انچیں پیمنٹس کنگ بوتگاں، ہما کہ پیمنٹسانی انوائسز نیست یا ہما پیمنٹسانی جو استے تفصیلات نیستاں یا سرٹیفائیڈ نیاں کہ اے کٹوتی سرکاری اور جو استے غیر ٹینڈرز، اے ایشانی سرا جو درست انچی مزنیں اماؤنٹ جو بوتا اوپن ٹینڈر ءِ طلبی بغیر 97 کروڑ 73 لکھ ءِ جو استے گیچلی کنگ بوتا اور شیخ زاید اسپتال ءَ رہائش پذیر مردمانی بجلی ءِ مدہ جو استے 6 کروڑ ءَ چہ گیش، لگ بھگ 7 کروڑ ءِ جو استے وصولی کنگ نہ بوتا۔ اے پیما کرپشن کنگ بوتگا اور کرپشنانی جو استے آڈٹ رپورٹ اتکا۔ نوں اے آڈٹ رپورٹ ءِ سرا ما باز کوشش کتگی کہ محکمہ جان سلامتی ءِ مردمانا پیسرگی بھی منسٹرز وغیرہ نی گونا رابطہ بکنی، بلے کسی گوما مئے رابطہ نہ بوتا اور ہمائی گوما رابطہ بوتا آئینا آیگا چی ہم مکن کتا۔ چیا کہ یک باز سینسیٹیو ٹاپکے، مردم نیایا، من نزاناں پرچے کہ ہبر نہ کناں، ما کہ پروگرامے کنیں، آ پروگرام ءِ توکا آیانی پریزنس یک باز امپیکٹے دور دنتے اور آیانی بھی موقف ایر کنگ ءِ جو استے یک موقع رسی۔ لیکن جب کلیئرٹی چیزانی نہ بی گڑا ظاہری مردم نئے ہبر نہ کا۔ محکمہ جان سلامتی ءَ دیمتر کہ ما گندیں صحت کارڈ ءِ سرا بھی گپ بیگ ءَ کہ بلوچستان ءَ ہم صحت کارڈ آرگ بی۔ یک واحد بلوچستانی پش کپتگ کہ اودا صحت کارڈ ءِ آسراتی نیست، بجٹ ءَ 2022 چہ 23 جو استے ایڈ کنگ بوتا اور 6 ارب ءِ قدر جو استے ایشی توکا فنڈز بھی لگ بھگ ہمے حساب ءَ جو استے ایر کنگ بوتگا۔ لیکن ما انچو اش کنگے کہ صحت کارڈ بنائینگ نہ بی، ہمے شناختی کارڈ ءِ سرا ہی جو استے علاج اور معالجہ بیتے۔ لیکن ہچکے مزنیں جو استے کساسا اگر کرپشن بی گڑا آسراتی چی رسی؟ ما گندیں کہ بیڈز نیستاں، جو بیڈ صفائی نظام آ بھی نیستی، جو عملہ صفائی آ بھی اکثر و بیشتر اسٹرائیک ءِ سریاں، ڈاکٹرز جو استے اسٹرائیک ءِ سریاں۔ لیکن دومی نیمگا ما گندیں کہ چو مزنیں رقم جو استے آ گیچلی کنگ بیگا۔ نوں ایشی تفصیل چی اے اور ڈیٹیل چی اے، ایشی واسطہ ما جو استے کوشش کنیں کہ ما وتی رپورٹر ءَ بزوریں اور آئی مارا درو تفصیلات آناں بداں کہ آئی جو کرا رپورٹ رستگاں، پراپرلی آئی مارا گڑا گوشی کہ کجا کجا اے گیچلی بوتگاں۔ مارا جوائن کتا رپورٹر بلال فیروز ءَ، آئی ءَ وش اتک کنیں۔ السلام علیکم بلال۔ جی بلال، کیا تفصیلات ہیں یہ جو رپورٹ شائع کی گئی ہے محکمہ خزانہ کی جانب سے، جو آڈٹ رپورٹ آئی ہے، اس کی ذرا تفصیلات سے آگاہ کیجیے گا۔ جی بالکل، محکمہ صحت بلوچستان میں جو ہے 2 ارب 4 کروڑ روپے سے زائد کی جو ہے بے قاعدگی، مشکوک اور غیر قانونی اخراجات کا جو ہے انکشاف ہوا ہے۔ آڈٹ رپورٹ کے مطابق جو ہے مالی سال 2020-21 میں 34 کروڑ 47 لاکھ روپے کی ادویات جو ہے ان کی خریداری کا ریکارڈ پیش نہیں کیا گیا آڈٹ رپورٹ کو۔ اس کے علاوہ بی ایم سی اسپتال میں 2020-21 میں فیسوں کی مد میں 2 کروڑ روپے کی جو ہے مبینہ خردبرد کی گئی ہے اور بی ایم سی میں آکسیجن پلانٹ کو فعال بنانے کے لیے 18 لاکھ روپے کی مشکوک ادائیگی بھی کی گئی۔ آڈٹ رپورٹ میں کہا گیا ہے کہ محکمہ صحت کے مختلف دفاتر میں 27 کروڑ 30 لاکھ روپے کی رقم جو ہے غیر قانونی طور پر رکھی گئی۔ ڈاکٹروں کو 2019-2022 تک الاؤنسز کی مد میں 16 کروڑ 95 لاکھ روپے کی غیر قانونی ادائیگیاں کی گئیں۔ ٹیکسوں کی مد میں کٹوتی نہ کر کے سرکاری خزانے کو 12 کروڑ روپے کا نقصان پہنچایا گیا۔ مشینری کی خریداری میں کمپنیوں کو 6 کروڑ روپے سے زائد کا فائدہ پہنچایا گیا۔ اوپن ٹینڈرز کی طلبی کے بغیر 97 کروڑ 73 لاکھ روپے کی بے قاعدگیاں کی گئیں اور اس کے مطابق مزید جو ہے شیخ زاید اسپتال میں رہائش پذیر جو افراد تھے، ان سے بجلی کے بلوں کی مد میں 6 کروڑ 70 لاکھ روپے کی وصولی نہیں کی گئی، جس سے سرکاری خزانے کو جو ہے بہت نقصان پہنچا ہے۔ جی بلال، ایک طرف ہم دیکھتے ہیں اتنی بڑی جو ہے کرپشن کی جاتی ہے، دوسری طرف میں چاہوں گی ذرا آپ کوئٹہ جو کہ ایک صوبائی دارالحکومت ہے، اس کے آپ ذرا مجھے منظر بتائیے گا کہ ہاسپٹلز کی کیا صورتحال ہے کوئٹہ میں؟ جی بالکل اسی طرح ہے، یہ جو ساری جو بلز پیش کیے گئے ہیں آڈٹ رپورٹ کو اور آڈٹ رپورٹ کے مطابق جو بے قاعدگیاں کی گئی ہیں، اس کے باوجود جو بی ایم سی ہاسپٹل ہے، اس کی اینجیوگرافی مشین جو ہے پچھلے 3 سال سے خراب پڑی ہوئی ہے، جس کو ابھی تک مرمت کر کے فعال نہیں بنایا گیا۔ اسی کے ساتھ ساتھ سول ہاسپٹل کا اگر ہم رخ کریں، جو کہ کوئٹہ کا سب سے بڑا سرکاری اسپتال ہے، وہاں پر بھی جو ہے ایکس رے فلمز موجود نہیں ہیں، جس کی وجہ سے جو مریض ہیں ان کو ایکس رے رپورٹس ملنے میں دشواری کا سامنا ہے۔ جی۔ جی۔ اور بلال، صحت کارڈ کا بھی ہم سنتے، بلوچستان ہی رہ گیا ہے جہاں صحت کارڈ جو ہے نہیں ہے اور بجٹ میں اس کو شامل کیا گیا ہے، تو صحت کارڈ کہاں تک پہنچا ہے بلوچستان میں؟ جی بالکل، حکومت بلوچستان کی جانب سے جب نگران حکومت نہیں آئی تھی تب بھی اور نگران حکومت آنے کے بعد بھی جو ہے اعلانات تو کیے جا رہے ہیں کہ صحت کارڈ اجرا بھی نہیں کیا جائے گا، بلکہ آپ کا شناختی کارڈ ہی آپ کا صحت کارڈ ہوگا، لیکن اب تک اس کی جو ہے کوئی پیش رفت سامنے نہیں آئی ہے، نہ ہی عوام کو کوئی سہولیات ملنا شروع ہوئی ہیں۔ بہت بہت شکریہ بلال، تفصیلات داتا اور کافی ڈیٹیل ہے توکا کہ 2020 چہ 21 ءَ جسے 34 کروڑ و 47 لکھ کے جسے دوا و درمان خریداری ءِ ریکارڈ پیش کنگ نہ بوتا، یعنی گوشگ ہمے بوتا کہ اے ادویات یعنی کہ جو دوا و درمان ءَ اے گرگ بوتگا، لیکن ایشی کوئی ریکارڈ نہ بوتا کہ کجام دوا گرگ بوتگا، کجام ہاسپٹل ءِ واسطہ۔ بی ایم سی اسپتال ءِ جو اسے اور بی ایم سی آکسیجن پلانٹ ءِ فعال کنگ ءِ واسطہ پیسہ ایر کنگ بوتگا، آ ہم مشکوک ادائیگی 18 لکھ کے۔ اور رپورٹ ءَ گوشگ بوتگ کہ مختلف کارگساں 27 کروڑ 30 لکھ کلدار غیر قانونی وڑ ءَ ایر کنگ بوتگ ءُ ڈاکٹراناں 2019 چہ 22 داں الاؤنسز ءِ مد ءَ 16 کروڑ 95 لکھ ایر کنگ بوتگ ءُ اے غیر قانونی ادائیگی کنگ بوتگ ءُ ٹیکسانی مد ءَ کٹوتی کنگ نہ بوتگ، سرکاری خزانہ ءَ 12 کروڑ ءِ اے مد ءَ جستی نقصان دیگ بوتگ۔ باز افسوس ءِ ہبرے۔ دومی نیمگ ءَ اگر مئے اسپتالانی جاور حال ءَ بچارے، بلال ءَ ہمے گوشگ بوتگ کہ کے ایم سی ءَ اینجیوگرافی ءِ مشین نیست، سول ہاسپٹل ءَ نا ایکس رے فلمز نیست۔ وش نیوز ءِ سرا اے بھی ہم ساری ءَ رپورٹ کتا بوتگ کہ ایکس رے فلمز جو استے نیست، ہمایانی کہ اسمارٹ فون استے آیانا رپورٹ رسگ ءَ، ہمایانی کہ اسمارٹ فون نیست آیانا آیانی رپورٹس بھی نہ ملگیا۔ یک نیمگا ما گندیں مہلوک ءَ ہچ وڑی آسراتی نی، دومی نیمگا ما مزنی مزنی کرپشنانی آڈٹ رپورٹس کایاں۔ نو اے ایشی بعد چی بیتی؟ ہچ خبر نہیں۔ آڈٹ رپورٹس ساری ءَ بھی بازی اتکگا، لیکن کوئی خاطر خواہ ایکشن زورگ نہ بوتگا۔ ادا زوری گونڈی بریک، بریک ءَ پد کائیں۔